دربار اچوں خالی ول آئی۔ بزرگ پڑھدے ہن، جݙاں بی بی آ کے اپݨی مسند تے ٻیٹھی ہے، اس رنگ اچ خالی ولی جو دھیاں ماں کوں پہچاݨ ہی نہیں سڳیاں۔ شاہ جی، میں نہیں پڑھدا، مزید پردے نال گزرا وینداں۔ میݙی عالیہ سیݨی وی سامݨے آ ٻیٹھی ہے۔ سوال کیتا، اماں، اماں ڳئی تاں پیو دے منبر دے سامݨے ہاویں، سمجھ کرو میں، اماں گھنٹے تاں چار گزرن، اماں میکوں ݙساؤ تہاݙی حالت کئیں بݨائی ہے؟ اماں جو تہاݙے سر دے وال چٹے تھی ڳئن۔ رنی ہے میݙی سیݨ تے دھی کوں جواب ݙتا، بابے دے منبر اڳوں میں جھڑکاں جھل آیا، حق منگݨ ڳئی ہمی میں خالی ول آیا۔ رووݨ ݙے، رووݨ ݙے۔ بسم اللہ، بسم اللہ، مکاݨ قبول ہووی۔ بابے دے منبر حق منگݨ ڳئی ہمی میں خالی ول آیا۔ ہائے۔ خیر بھائی، اب ہک لمحہ حوصلہ کریسو، میں اس انداز دی ذاکر ہاں، میݙی ذاکری ہے۔ مرشد بابے توں گھن کے میکوں نہیں پتہ باقی تہاݙے مجمع سید کتھاں کتھاں ٻیٹھن۔ میں سارے سیداں توں معافی منگ کے ہک روایت کوں وینڈ دے وچ ڈھالے تہاکوں اوہا پیا سݨوینداں۔ بی بی سوال کیتے، اماں، اماں تہاݙی حالت ایں واسطے بݨی ہے جو فدک کھس گھدا نے؟ بی بی آہدی، نہیں میݙی دھی، اس دے علاوہ ہی ڈھیر سارے درد ہن جیڑھے تیݙی ماں کوں کھا ڳئے۔ اماں باقی کیڑھے درد ہن؟ بی بی آہدی ہے، میں ویندی ہاں، میݙا بابا میݙی تعظیم واسطے اٹھ کھڑدا ہئی۔ اماں اڄ کیا ہویا ہے؟ بی بی آہدی ہے، اڄ جو میں ڳئی ہاں تے میں ݙٹھے 300 کرسیاں تے لوگ ٻیٹھے رہے اور میں کھڑی رہی، او ݙیہدے رہ ڳئے۔ ہائے، رووݨ ݙے، رووݨ ݙے یار۔ صدقے، صدقے، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ ول پڑھی نا، 300 کرسیاں تے لوگ اور میں کھڑی رہی، او ݙیہدے رہ ڳئے۔ ہائے۔ خیر بھائی، تیݙی نوکری قبول ہووے۔ بس بابا چھوڑی ویندا منبر۔ اے او دو ویݨ ہن جنہاں دی خاطر میں سارا مرثیہ شروع کیتا ہے۔ میں آکھیا سیݨ دربار چوں ول آئی، بی بی وی چارے پاسے نگاہ کیتی ہے۔ تے عالیہ سیݨ سوال کیتا، اماں کہیں کوں ڳلیندے ہو؟ میݙی سیݨ فرمایا، عالیہ، میکوں ایں ڳل دا جواب ݙے، میݙے گواہ کن ڳئن؟ بی بی دے نال گواہ کون ڳئے ہن؟ بابا پتر گواہ ڳئے ہن۔ میݙی سیݨ آکھے، میݙے گواہ کن ڳئن؟ میݙا حسن کن ڳیا ہے؟ آہدی، اماں حسن او سامݨے روندا ٻیٹھے۔ میݙی سیݨ فرمائے، میݙے حسن کوں سݙ، میں دربار اچ کوئی منظر ݙیکھ آئی ہاں۔ اللہ کرے میں منظر کشی کر گھناں۔ میں دربار اچ کوئی منظر ݙیکھ آئی ہاں۔ میں حسن دی پیشانی چمدی ہاں۔ سیدزادہ کوئی قیامت دا ویلا ہئی، جݙاں جناب حسن قریب آئن، میݙی سیݨ سب توں پہلے تاں پتر کوں ڳل دے نال لائے۔ وت کئی وار جناب حسن دی پیشانی چمی۔ میݙی عالیہ سیݨ سوال کیتے، اماں، اماں ڳئی تاں پیو دے دربار اچ ہاویں۔ اماں میکوں ݙسا، بار بار حسن دی پیشانی کوں چمدی ہیں۔ رنی ہے میݙی سیݨ تے جواب ݙتا ہے، حسن دے جنازے تے میں تیر ݙیکھ آیا، اس دا کربلا دے وچ شبیر ݙے۔ اس توں وݙا ہور مصائب کیا پڑھاں؟ صدقے، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، ول پڑھی نا، حسن دے جنازے اس دا کربلا دے وچ شبیر ݙیکھ آیا۔ بس بھائی جان، چھوڑی ویندا منبر، بعد آلے ذاکر دے حوالے۔ لیکن اے ویݨ سمجھسو، اے تاں جناب حسن دے نال ڳلاں ہن۔ ہݨ بی بی سݙ مارے، عالیہ، جی اماں میکوں ݙسا، میݙا کربلا دا مسافر کن ڳیا ہے؟ آہدی، اماں حسین او سامݨے ٻیٹھا روندا ہے۔ بی بی آہدی ہے، جلدی کر، میݙے شبیر کوں سݙ۔ جݙاں حسین قریب آئن، راوی لکھدے نے، جلدی دے نال میݙی سیݨ سب توں پہلے جناب حسین دا ڳل چمے۔ سمجھ کرو میں، وت سݙ مارے، عالیہ، جی اماں میݙے قریب آ۔ جݙاں دھی قریب آئی ہے، بزرگ پڑھدے آئن، میݙی سیݨ دھی دے سر توں بابا چادر ہٹائی ہے تے کئی وار دھی دا سر چمائے۔ بی بی عالیہ سوال کیتے، اماں، اماں ڳئی تاں پیو دے منبر دے سامݨے ہاویں۔ اماں میکوں ݙسا، حسین دا ڳل کیوں چمدی ہیں؟ اماں میݙا سر کیوں چمدی ہیں؟ رنی ہے میݙی سیݨ تے جواب ݙتا، شمر کوں میں ڳل ایندے تے ٻہندا ݙیکھ آیا، نیزے نال برقع تیݙا لہندا ݙیکھ، شمر کوں میں ڳل ایندے۔